وشدل، وشدل، من یاتوں۔ اوڑے واہ، دل وش واہ۔ بیا کہ بیایاتے، من چمانی روک۔ وشدل، سک سک ناانصافی بیت۔ چیداں ووداں گپ بجنے۔ و یک گریبیں امریکای سیاہیں مردم کہ جنگ بنت، پت و پیرکانی چو لٹ و دژمان و بد و بدحالی دیستگ۔ شانی گپا مردم اگاں مکن، گڈا منی خیالا شر نبیت کہ ہچی آ ہبر نکنوں بہتر۔ دلوش، حقیقت ایں۔ مرچیگیں بنگپ تئی کوہیں ہاترا امریکای سیاہیں مردم۔ دلوش، پیش چہ امریکای سیاہیناں اسپیتینانی گپ ءَ ترا بجنوں۔ دلوش، امریکای اصلی ہما بنیادی مردم نہ اے سیاہ ہم دگہ نہ اسپیتیناں۔ آ بزگان ہما بازیں زبان سرخ پوستش گوشنت، انڈینش گوشنت۔ آ اصلی، یعنی پیش چہ نامان بوتگ انت کہ مروچاں باز باز کم انت بزگان۔ ہنگت ہم وتی ہما گریبی عذابی کننت۔ البت بازیں ایالتی لہتی زر مر و لہتی چستی ایرش کرتگ کہ آ ہم وتی زندگی شرتر بگوازیننت۔ دلوش، ای اسپیتی مردم کہ امریکا انت، درستان پہ وتی پادان شتگ انت۔ یعنی تو اندازہ بجن کہ چہ یورپا 1920 تا 1950، 60، من یاد نہ انت۔ تو اندازہ بجن چنت میلیون امریکا شتگ۔ سک باز۔ 80 میلیون۔ مزنیں گپے۔ بلے اے درستاں پہ وتی پاداں شتگاں۔ کسش نہ پہ زور برتگ، نہ کسش مجبور کرتگ۔ آ ہمے زانن کہ اودان کار ہستے، ما رویں کارے کنیں، یک تنخواہے، یک زرے کہ روزگار بگوازینیں، شدیگ مبیں۔ بلے دلوش، اے بزگیں سیاہانی پت پیرکان یکے پہ وتی پادان نشتہ، دست پادش بستگن، پہ زورش برتگن۔ چمی آفریقایی ملکان کہ اے ہما سخت‌ترین کاران، سل‌ترین کاران، سخت‌ترین ہما کہ آ کتش نکنن، ہمشش داتگ۔ بازین بزنس کرتہ، بہایش کرتہ، شی زرتہ، داتہ آئی و زر خرید و حلا بگیر بیتہ۔ بچار دلوش، اگر یکے ترا بگوشی کہ آمریکای مسترین، دراجترین جنگ ویتنام، دروگے۔ راستی ویتنام 30 سال جنگ بیتہ، پکائیں۔ بلے گیشترین جنگ، دراجترین جنگ، گیشترین کہ امریکنی مردم مرتگند، برات براتا کشتہ، ناکوزات ناکوزاتا کشتہ، ہمیں جنگ داخلی بوتہ۔ جنگ داخلی چہ ٹیم بائیں؟ ہمیں ابراہم لینکن ٹیم بائیں کہ درو انسان یک وڑا ببن۔ ہمیشہ کہ جنگ شروع بیت۔ تو بجن کہ من بجنوں۔ تئی یادا مروچی اے زرگوات ء جنوب ء ہما کوہنگیں وتی بیرکش داشتگ انت۔ آ بزگیں سیاہانش پہ زور یارتہ۔ نوں مروچی ہمے اسپیت کلندر گپتگ انت کہ وت ہم ہماوانی ٹیم با آتکگ انت و مہاجرن آب دست بردار نہ انت، کلندر گپتگ انت۔ آوانش بزگان پہ زور یارتہ، بلے آوانی پت پیرکان کلاماں گپت، آوان خیال نکرت کہ ہر روچی ما، منی ملک چوش بیت، بزگ بیت۔ آ گوشتہ کہ شان من یارو داں کار کناں، زر دیاں، بہا کناں، بگر، ببور، بجن، بکش۔ پدا یک روچے شان من گلیناں، آدی کہ من ضرورت مہ بی۔ مئے امریکانی تجربہ تو دراہیں مئے ملکانا اندازہ بجن کہ ہمے مشکل ہست انت و بیت۔ تو بچار بلوچستان رودراتکی کوئٹہ و بلوچ پٹان۔ نہ، ہم تئی وتی ملکا ہمے مغربی بلوچستان۔ آقا از کجا میایی، کجا میری؟ بچار ای قصہ ادان انت۔ مسترین رول، مسترین کرد سرکار انت، دولت انت و میڈیا انت۔ اگر تو ایشی شری سرا دیما ببرت، انسانی حق حقوقی ببیت، آ ملکیان وتی ملکی توکا بیگانگ مبنت۔ ہو، گڑا اے سرجم روت و بانداتی ہم جنجال نبیت۔ بلے اگر ایشی ءَ پناہ دگہ چمے بچارے دلوش، روچی نہ روچی باور بکن کہ جنجال بیت و بزگیں بے گناہ ہم ٹوپے دپا بیت۔ امیت انت کہ چہ اے تجربہان اے واجہ کاران بگندنت، پیش کننت، بزاننت کہ چہ منا شرتر زاننت دلوش، ہم چہ من و ہم چہ ترا۔ بلے امیت انت، امیت انت کہ آ رنگ مبیت۔ تو ترک و فارسی جنجالا بچار تہرانا۔ بری بری تواری چست بیت، جنجالی بیت کہ پچی چوشی گوشتہ، پچی آئی منا یہ رنگ گوشت۔ امیت انت، امیت انت۔ یعنی اگر پریکٹیکلی عملی توکا آ کاری مکننت کہ اے درو احساس بکننت، ہمے کہ ما یکیں، یکیں مردمیں، یک ردائیں۔ بلے اگہ یہ دیم آ دیم بیت، خدا مکنت، بلے اندازہ بجن، آدی سیاہانش بزگانش برتگ، آ ٹیم آوان خیال نکرتگ اے چوش بنت، مروچیگین روچ کاینت۔ آوان خیال دگہ بیتگ۔ بلے حقیقت چی انت؟ امیت انت کہ دے درستانا یک زانتے انسانی شریں دراجکش ہم مہ بیت۔ زندگ بات۔ پدا گندگ ہم بات۔